بنداد چا اللہ پاک نام آکیا غفور و رحیمند عزت مندین گوشدارو کام شما گوشدار رویت مراگش صدفا چا ریڈیو تربت میڈیم ویب 981 کلو هرتز سرا ای سات دمانا چا تربت ریڈیو تربت سٹیڈیو چی نوشما ہمرا داری کلگانت شمی دوست و شمی دوزوا آر بی بلوچ بزانک رحیم بخش بلوچ ریمکش بلوچ کن لینگوش دارو کانا گندل جہلان کیا اے پرمڑا ہیں دیوان تو کا واشد گوشی گوامے لوٹ امیدانگوں کے اللہ پاک شمارا واش بکان دراہ بکان سلامت بکان بلے دیم ترہ بلشی بزرائی کے روچ مروچی کی است سیشن بہ روچ 26 اپریل سال 2022 سال 2022-25 اپریل ہم رائیہ ماغ گب بکنے 24 رمضان المبارک کہ رمضان گڈی اشراوتی گامان جنان روان اللہ پاکا یک ماہ میں بابرکت نصیبہ کو تگا اللہ پاک عیدگا کہ اس تے روچ کے پشکب تگا رمضان مبارک اللہ پاک شام میں نصیبہ بکا مارا شمارا کلانا نماز روچہ کو ذکر و کس تے عبادت تے اور رمضان شرف و عزت کنگے توفیقہ عطا بکا آمین سم آمین مراگش پروڈیوسر بزان کے پاک واجہ واجہ جلیل احمد اور تکنیکی کمکار کے ساتھ دمانہ گمہ ہمرہ داری کنگائے واجہ جاوید صالح وزیر کریم نودزی ابرار الحق و ایدگا کیستے انجینئرنگ ٹیم نشتہ ایچ پی ٹی سرائے شنکاری پشما کیستے شنگو تالان کنگائے اے مراگش کے شنگو تالان بوگا واجہ عبدالحمید شاکر نگرانیہ آئیے کیستے سر کماشیہ کیستے اے شنگو تالان بوگا ما گپتران بازیں کنے برحال بازیں کنے میں مروشی گئیں سرحال کیستے بون حبر کیستے ضمیر بابتا ہے ضمیر یک چیزی گوشن کیا رہا گوشن ضمیر ضمیر اگا ما کیستے لغوی مانا گوشن تئی باطن توار تئی اندر توار کیستے ترا چا کیستے عرابیں کارے کیستے کنگا چی روکی بعض دیں جاگا مردم ہے کیستے ضمیر بہا بھی ضمیر بہاب ہو گشن کے تو لالچی گندے ملامے گندے چیزیں گندے تو ہی کستے ایمان کپی ضمیر کستے تی باطن توار تی دل و دماغ کستے فیصلے استے تو یکنیا روشن ضمیر مرچی ما ظرف و ضمیر اس رگہ پتران کنے اور شمع کستے میسج مراکش باہر جوڑ کنے او ما چیزیں کستے ساریا ذکی مراگشا سورہ رحمان اللہ تین کے استن پوائنٹ کوٹ کو تگا گوش تگا کہ شما اللہ پاک کجام کجام نعمتا کہ استن جھٹ لائن کت کنے دروغ بند کت کنے اللہ پاک کس نے ایک انچے نظام آئیے کہ استن چیزے پوائنٹ پش کت کت سورہ رحمان آئیے بلوچی تو کا شمارا آہنی کہ استن ترجمہ کنن گوش آہنی تو کا ایک سکین ایک دانائی ایک حکمت ہستن قرآن پاک کے اللہ پاک کتاب آئیے تو کا چھونا یہ حکمت دانائی بزرگی بلندی انکساری عاجزی آئی تو کا کستے درس دیکھ بتا جاگا جاگا انسانیت درستین چیزانی کستے مختصرا نگا تو بوشے کے لب اللباب استے قرآن پاک یک انچی کتاب ہے کہ اللہ پاکا میں واسطہ نازل کو تو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کستے سرا نازل بتا معاشمہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم امتی نے اے شرف مارا اللہ پاکا بخشتا میں نیک بختی اچھا مارا شما میسج بزن کے گتی گواتی کو لوہاں روان بھی دیے میں نمبر ہیں صفر سے صفر صفر ہفت صفر صفر ہشت سے پنچ ہشت ایک بار پتا ہو شکے 03-00-700-8358 دومی نمبر استے صفر سے صفر یک سے ہفت پنچ صفر شش یک یک 03-01-37-50-611 شو مارا علمہ ضمیر اے بابتا چیزیں گا پتران بیکنے بھوشے شو میسج بڑی بارے پیسرات کا سو بھی محلی ہے فجرہ من ایک کیا میسج کو تھا سلام آر بی بلوچ سلامت باتیں مراگش ماشاءاللہ سکباز وش ڈولدار ہیں سو بسرہ 9 بجہ سا 9 بجہ چش بیکن کے مراگش آدھے کے دلگوش کنے مراگش باز برا
نابا باز برا منیا ہم مراگشا گوش بیدارے و میسج بکنے تاکہ اما مردم کے گوش دار گاں آہانی کستے ہیں اک تلفی میں بیا میسج کنا آہانی میسج رندہ کان شو میں ساری میسج ایر بم یہ شن کے شرے گپے شرے سو جی مدا کسیر مطلب نوش لگ گئے میں پہلی لوٹا یک عارفان کلام نعت حمد وزبت ہر چیزیں جاوید صالحہ کستے ساڑی کتا شمی وستا پدا مکائیں گوشم کا پتران کنے ضمیر بابتہ کا پتران کنے کہ ضمیر کہ تئی بات نے توار تئی ذہن نے توار آئیے تو چھوڑا کار مرس کنے کستے آ بابتہ مکا پتران کنے جی گلے گوشدارو کا ایک بار پتا ہوا شت کا عربی بلوچ شمارا مراگش صدف تو کا مروچی چکے ما سرحال ایر کتگا سرحال ضمیر ضمیر چی اوشان ضمیر چی ہی ضمیر دلے تہے توارنتی ہما توارنت کے مدام ترا شرن کارے سکینہ ترا سکینہ ای طرح چی حرابی و حرابیں کاران چی رکھین گے جو ہدا کند او ضمیر باز رندہ طرح حرابیں ہم کارے سکینہ دات کت کندتے چی رکھین گے جو ہدا کند تو ای توارا عشقت نکن ہے بھلے مارت کنے اگر کسی حرابیں کارے بزان کے گناہی یا دوزی یا دیگہ حرابیں کارے کند گڑا تی جبین میں تہا یک توارے چسبیت کے تو رد کنگا یگا اگا ایمان تو کسے ایماندار مردم یہ گڑا پشتا وطی کستے کارا دستا پشتا برے وطی دستا دارے اگا نا حیال کنے واقعی من بلائیں ردی کنگا بودتگا شگر منہ اللہ کے من رکھتا ضمیر کستے بازین جاگا مردم وطی کستے مسترین چیز ایک استے کہ انسان مرچی باندھما اسے کہ ہوٹ بھی انسان ضمیر ان کے مردوں میں دن تھے نا بعض جگہ ہی ہم بہاب ہو گئے ہیں بعض ان جگہ انسان کس دن گندی ردی بو گائیں مسئلہ بو گائیں یا یتیم اسرا ظلم بو گائیں یا کہ غریبی اسرا ظلم بو گائیں بھلے یہ ظلم سرا اما مرد ہمارا ایک ملا میں لالچی یک لب بے رس گائیں یک چیزی رس گائیں گڑا کس دن گنگے دا بزا ہی ہوتی ضمیر کس دن بہا کتا ہے ہوتی ضمیر واپنتا اشارہ گوشہ ضمیر اے درگتا کستے مارا شمع شاکر کستے میں ونتا شم ہوتی ایشیا بانکا ہوتی ہے اللہ نے لیکا ضمیر بابتا کتگا تو یہ کستے ضمیر بون حبر سر شمع شاکر یہ شمع مسکینہ گشتگا کہ کمی گا پتران بکا سرحال ایر بکا ما سرحال ہی کستے ایر کرت شمع شاکر بانکا دیما لکتا چمنی نمگا شمارا درسانا بیستو چارمی روچک مراد بات دعائند کے شمع عبادت روچک وظیفہ تراوی تلاوت ذکر و اذکار قبول بکن تامین سم آمین لالا قدیر ترو واجہ امید شاکر صاحب گوار بیرانی حال اشکت سک باز افسوس بوت دعائند کے اللہ پاک آئیہ باغیم بائشتہ جاگا بدنت او پد منتگی نا صبر بدنت آمین سم آمین بانوک شمع شاکر تی باز باز بنتوار کہ تو کیستے ضمیر بابتا چیزی گا پتران کو تو ضمیر چیزی مارا کستے سرحال سرا گوشت او سرحال کستے مارا سکیندہ کے اس سرحال بھی شمع ہم کستے لے کا حیال ستا کرزم بازی رندہ شمع ہم کستے مراگشا شمع ہوتی حیال و لے کا سر سوجا ہوتی نمدیم پر مارا واندات کت کنے مارا شرے سر سوج دات کت کنے ماشاءاللہ چمبا چی لائک ترے مردم سینئر ترے مردم مارا گوشدار ما نابزان تن طفل مکتب نوشتہ کتا دیمتے را السلام علیکم من سناگل چا تربت کیچا وعلیکم السلام سناگل من آر بی بلوچا ریڈیو تربتا تو گشتہ بانک شونے تو آر بی توشتہ بانک تو بانک گشتہ کے تو چھونے صدف دیوان ماشاءاللہ سکباز وشن جوان انت انسان درستن چی مسترین دوست انسان ضمیر انت بالکل وادی کہ انسان شرین کارکند گڑا شاباش دنت وادی کہ انسان حرابین کارکند گڑا انسان ملامت کند باید انت کہ ماوتی ضمیر زندگ بداریں سلام بدے ریڈیو کلنگ گوشداروں کو ریڈیو کارندانہ سلامت باتیں شما ہم سلامت باتیں بالکل انسان بہترین دوست ضمیر کیا شرے سوچ دیں بولے بڑے بڑے ضمیر کستے یہ گونگ بھی
ضمیر کے گنگ بھی بزاں کے تئی کستیں باطنے تئی کستیں اما روح کستیں تئی وجود کستیں آ سلگت گوشک بیا کے سلگتی ہے نہیں مگر ضمیر کستیں یک انچن چیزیں کیا پا بہا ضرورت نبی بلے مروچی باندھا مگن دیں کہ ضمیر بہا بھو گئے چوشکے اوٹے شکلا چوشکے دیگا بازیں جیڑہانی شکلا ما کستیں وطی بازیں جاگا کستیں میں آمدگی سستا کہ بازیں مردمانی کیا ادا ما توقع کرنا کہ انصاف برسی بلے ہودا انصاف ہم بہاضی رکھ بھی انصاف کے بہاضی رکھ بھی گڑو بزنگ کیا دیم مردم کے نشتہ کہ اللہ پاک آر انصاف کرنا کے تول و شائم دستہ داتا کہ ترائے میں قابل کتا آؤ دا ہم مردمانی ضمیر بہاوا بکتے ہیں پتہ نہیں چھ ضمیر انچ ایک شاعری استے ما نیت کم نہیں زینا بلے اے کستے ضمیر سودا کستے سکے سر لین چیزیں معاشرے تو کا ما دیمترا یک نیاز احمد شی چونے مرا گزی لتے مردما لوٹ کو تے نیاز احمد ناتی وزبت مراکش باہر جوڑ کنے پتہ کاش میں میسج مراکش باہر جوڑ کنے دیگا کستے نیک راہیے لتے گا مراکش باہر جوڑ کنے دوش جی گلن گوش دارو کا ایک بر پدا واشت کنے شمار مراگش صدا پیتو کا فبی ایالای ربی کما تو کا زبان تو وطی اللہ پاک کجام کجام نعمتا جٹ لائنت کنے دروگ بند گوشت کنے اللہ پاک سورہ رحمان تو کا پرمائنی نعمت روشی اے دوئن جماعتا بزان کے جن و انسان ما ان قریب شمی نمگا متوجہ بیم گوڑا شما وطی پروردگار کجام کجام نعمتا دروگ بند گوشے اے گروہ جن و انس اگر شمارا قدرتی ہست کے آزمان و زمین کنارہ چی درت کنے گڑا درائت او زور و طاقتہ چی سوا شما درت نہ کنے گڑا شما ہوتی پروردگار کجام کجام نعمتا دروگ بند گوشت کنے شما سرا آسے شولا بزان کے برانز صاف و دوتانگو ہوار یلا دیگ بند او شما پدا مقابلہ کت نہ کنے گڑا شما وطی پروردگار کجام کجام نعمتاں دروگ بند کنے او پدا آزمان ترکیت او سہرے رنگے گلابی بیت گڑا چونے خطرناکین و ترسناکین روشی بیت گڑا شما وطی پروردگار کجام کجام نعمتاں دروگ بند گوشے آروچا نہ انسان آہانی آروچا نہ انسان آروچا انسان آرا آہانی گناہانی باروا جست کنگ نبی او نہ جنانا بلکہ گناہگار چوتی چہرہ چی پجارک بند او مودان او پادانی لنکو کام گرگو چیکک بند گڑا شما وطی پروردگار کجام کجام نعمتاں جٹ لائند کت کنے دروگ بند کت کنے ای اما جہنم انت کے گناہگار مردما اشرا دروگ گشتگت آ دوزے لہڈ وروکی آپے تہا در پدرا چکر رام فبی ایالائی ربی کما تو کا زبان گڑا شما وطی اللہ پاک کجام کجام نعمتاں دروگ گشت کت کنے دروگ بند گشت کت کنے او اما مردم کی وطی پروردگار دیما اوشتگا چی ترسیتگا آہانی واسطہ دوبار آرگ بند گڑا شما وطی پروردگار کجام کجام نعمتاں کیستیں دروگ بند گشت کت کنے اما مردم کی آہا اللہ پاک نمگا ترسیتا و رجوع کتا آہانی واسطہ دو باغ انت آ باغ اما دوئیں باغانی تو کا باز وشین او شاہداریں او قسم قسم نیوگ او درچ کستا گڑا شما وطی پروردگار کجام نعمتا دروگ بند کت کت کنے آہانی اما دوئیں باغانی تو کا دو چمک تچند فبی ایالا ربی کما تو کا زبان اشانی تو کا درست نیوگ او فروٹ دو دو قسم استا گڑا شما وطی پروردگار کجام کجام نعمتا دروگ بند گشت کت کنے اہل جنت کی استے عدلس او بکمل کالینانی سرا سرجہانی سرا نشتگنت او دوئیں باغانی نیوگ
او میوا آهنی نزدیکا لون جانند گوڑا شماوتی پروردگار کجام کجام نعمتا دروغ بند گوشت گت کنے جی شاہدو شکلنگ گوشدارو کا رویش میں گواتی کلوہانی نمگا مارا میسج روان داتا سلام سر نازش نوشتے کو تھا کہ باز وشی منگا پہ ضمیر باز کم مرد میں تہا بیت ضمیر تہا لالچ ودی نبیت ضمیر چھ انسانیت بیت ضمیر شر سوچو سوچ وت غرضی چی رکینیت مرچی ما گندگ گندگائیں میں ضمیر مرتگ مرد ضمیریں مردمانی کیستیں ضمیر کیستیں لالچ نمگا روتیں ملام نمگا روتیں بانک اچھا ضمیر میں مرتگ ما بس وتی بارا شر سوچ و فکر کنا ضمیر ضمیر مردم تہا دیگراں دیگر درداں وتی کنت مرچی ضمیر مرتگ مردمانی چارگے شاگرد جیڑانگو مارا کار نبیت ضمیر اما وعدہ زندگی بھی کے انصاف بیت یک انصاف دومی شن کے تو وات ار فرد دی کستے آوات یک ضمیر یہ کستے مالک واہن دے ضمیر ایور بھی کی طرح یک کستے بازی رندہ یک کیس یا انچین جا گیا برن کے تو دروگیں گوائی دی عدالتا ادا وزن تو تی ضمیر کستے باہ کو تو مردہ ضمیر یہ یکی تو دروگ بس دومی تی ضمیر سودا بو دومی جاگا تو گندے کے حرابی بوگا آئیں ظلمی بوگا آئیں نمگا آئی واسطہ تو کستے اگا دپا گوش نکنے دلے تو کا کستے یا مزمت بکن کنڈم بکن اے کستے تی آلا ظرفی یا کے تی زندہ ضمیری ہے بلے ما گندے کے ضمیر بزگ زادہ گئیں مرتا میں چاگر دے تو کا گا پو خیر سک باز دراج کشی بشمی میسج پشکپتا شمراک شی بہر جوڑ کرنے مارا میسج عابدہ اینڈ رشیدہ ہوتا بادا چی سلام رات عربی سلامت بات ہے تی دیوان باز ڈولدار انت ضمیر انچین چیزے کے طرح ہر غلطیں راہا ملامت کنت سلام پا برات رحیم امراز اسد برکت جلیل صاحب خنیزہ فرزانہ راشد گلزار شیرین زامرانی تی سلام سر بتان تی باز باز منت وارگندل جو لانکیا ہوتا باد نظر آباد بول آباد نگا ایر آباد آسی آباد درسین آباد اللہ پاک آباد بکنا دین طرح ہمارا میسج روان دیتا سلام سر آر بی بلوچ من احسان اللہ چا کو ہے مراد زیارتا میسجا بیاو پری وشنیادیں بیتو بالگتر بربادیں بالگتر بورانی چراک جائیں دین طرح تو شاعری دین دیتا تی باز باز منتوار دین طرح آئی دار اندن چلت شاعری پدا مراک شبار جوڑ کرنے سلام پا آرگل دشتی دردانک بالگتر ینور بلوچ عجوب تی جاوانی جاوید سالے جاوید سالے آتی سلام سر بتا کندو بچکن دیتا کندو بچکن دیتا باز ور دل رہ گو بھی بلے دل گوشن کے پول لے دل جھول لے نئے دل شیشگی نئے کے پروشیت بیتواریا یہ خیر دلے گا پا نیم تیرے مارے میسج کو تا السلام علیکم من مائی بیس سٹار جے شہر ہیں وعلیکم السلام رحیم برات چون ہے تو میں وش جوڑا نداغل اینڈ فائزہ ناز اچھا پر لیں کلانچا چی شمار دیوان دوز داشتا تی باز باز منتوار شمی سلام مائی کزن یاسین واحد متین واحد مطمئن واحد مائی کزن جاوید جان الائی ایدگا براسو گوہاران تو سلام داتا تی سلام شمی سر بتا شمی باز باز منتوار واحد تقاضے کہ ماں شمی میسجن گوانڈ بیدارین دیم تر مارا تربت چی شوکت اسن سر جی السلام علیکم چون جوڑے وشے برابر اللہ ترہ ٹھیٹ بکنت سلام برسی نسیمہ سبزل خدا رحم کریم مسلم حسن قاسم حسن تی سلام سر بتا ضمیر بابت مگا پتران کے نگائیں ضمیر ضمیر کا جنجوڑنا ضمیر سورے نگا چیشی چی ابرید مارا میسج کتا دیما میسج کیا کتا آئی ہمارا اکشے باہر جوڑ کریں دیم ترا یک دیگا واس بتی یا کے من کبتی یا قوالی ہمارا اکشے باہر جوڑ کریں بلوچی میں وطی شہاد و شکلیں زبانیں بگویم بگویم ہر سحر حمدے ہدایا بگویم ہر سحر حمدے ہدایا ہو اللہ الذی رب ورایا
قدیمی ذوالجلالیں کبریایا، لطیفیں کار سازیں رہنمایا، اجابت کن ازمن این دعایا، شما دیر کن ہمک رنجو بلایا، پہکے یاسین و تہاہو آلیایا، گشاں ناتی گشن نات پا محمد مصطفیا، درود بے عدد سلے حلایا، چہار یارانی کنہان مدہو سنایا، مدد یا غوث اعظم اولیاہ مریدانی پناہو، مریدانی پناہو پیش خوایا، بگویم ہر سحر حمدے خدایا. چیزیں میسج استا ہمارا گشے باہر جوڑ کنے ہمارا میسج بزان کے گواتی کلو روان داتا نوشتا کتا سر پہلا منی اسپیشلی سلام سرکن سر بزان کے پیسرا منی اسپیشلی سلام سرکن جاوید سالے اچھا بسول سنٹ اور ماڑا یاسین واحد متین واحد تحسین واحد مطمئن واحد آفرین واحد بہترین واحد یقین واحد دیگر لاتین شپیرکن کم ترین واحد شرطرین واحد بہتر بیچ اعلیٰ ترین واحد اچھا خراب ترین واحد ترین شو باز باز بینتوار بے بخش مذاق کنے مسکرائی کنے اللہ پاک شمار وش بکن اچھا چونے تو من وتی ابا جان و اما جانا گو نشتگن تی شوکین دیوانا دلگوشم ابا جان و اما جانا میں نگا چھ سلام و باز کستے شان سلوٹ کے شمار وشی نامش پدم پدا ما شیشا ردا میں گما پیر کتگم وشانی مانا علمہ نامانی مانا ہم زانا ماشاءاللہ ششین کے نام درسان مانا ہے استے تو شتا سلام سرکن جاوید جان الائی بشیر راج اسد کریم یاسین داد بانو گوہر ندا گل فائز ناز ایدگا گوار ابراتانا تو سلام دیکھ لوٹتا تی سلام سر بتن تی باز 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 میں نتوار گندل جوہلان کیا دین تیرے مارا میسج کستے روانہ تا مرچی باندہ ضمیر بہاو تگند باش مکن باید زمیر بانک شاری نے بشتے کتا کہ زمیر باب تگن زمیر ارجا گا با نبی چنو جاگے جاگے بابی ارجا گا کستے زمیر ٹکرائیں نک با بلائیں بلائیں کستے افر بوتگن آ کستے زمیر والا مردما آنا چو کستے لگت مال کو تچو بھی دیم تر ہمارا میسج روان داتا کہیرن پجانی بازار رحیم امراض پج نوشت کتا السلام علیکم مہروان امرات آر بی بلوچ مدام وشو گلواتے دیوان صدب باز ڈول لارے من چو مدامی وڑا نشتگان شمی شوکین دیوانا دلگوشا مسکین سلام یہ مسکین سلام پر مہر سلام مسکین سلام مسک بزان کے زنا چو مسکے بوا وش مسکین سلام پا انور بلوچ نثار میجر سالے وفا اسد برکت ایوب شاہ محمد بخش قومی عبدالسمد ملانٹی بانو کندیل پج آنی بلوچ نسیمہ سبزل اکرا بلوچ رشیدہ اوت آبادی شاری بلوچ نوشین دشتی مریم گورکوپی سمرین بلوچ مریم بلوچ سنا گل دردانک بالگتری محلب مہر تئی سلام سر بوتا او دراج میسج اسی وانگ مستر رازشن کے ماشاء اللہ تئی میسج کمپوز کنگ انچشن کے رید و بند برابر وانگ بنتے گڑا مردوارا کیستے زیادہ نتوری ہم وانگ چو رحیم امراض اوڑا میسج ہوتی کمپوز بکنے نوشت بکنے اچھا چون لالا عربی من وش ساہی رو تو ساہی کیت من یاسمین چا بوگا تئی پروگرام گوش دار گاؤں یاسمین گوہار اللہ پاک تر سلامت بکن توشت ماشاء اللہ دیوان وش سلام سر کا سبا گل خیر آباد اچھی سبا گل خیر آباد اتی سلام سر بتن دیم تر ہمارا میسج رضا کے گواتی کلو روان داتا مہر جان کلانچی نے بشتکتا السلام علیکم پر مہروان لالا مدام سلامت باتے وشو وش دل باتے جی برات اے رمضان وشیں بابرکتے مایا ما پیسہ کمائن کے کوشش تھا مکن یا وطا سو اچھا
سواب کٹھ کے کوششتہ بکھنے روچک بیداریں اللہ پاکا یاد بکھنے شرریں وڑیا وطی پنچ وقت نماز ابوانے غریب و نیزگارانی مدد تو کمکہ بکھنے مدام سلامت باتے تو ہم سلامت باتے تی باز باز منتوار گن دل جھولان کیا دیم تیرا میسج روان داتا شیرین دشتی سر تی مراگش دلگوشاں وطی مٹواتیں سپیشلی سلام آر بی بلوچ آر بی بلوچ سلام سر بتانور بلوچ یہ دیکھا گوش دارو کا نا سلامت بات ہے تو ہم سلامت بات ہے دیم طرح ہمارا میسج روان داتا دل سر بلنگور دل سر بلنگور اچھے نصیرہ اللہ بخش نوشتکتا السلام علیکم برات مرچن گیشتر مردمانی ضمیر مرتگند مرتگی ضمیرانی مرت ضمیرانی کستے ضمیر ہما کوشش بکنے کہ زندگ بکنے شرریں سر سو جنگوں شرریں کستے ہما کارانی پیش دارگا گوں پریکٹیکلی آ کستے چم پچ با ضمیر مرتگند کورند کرند درسم اچھا اچھ انسانیت نیست تو اشتا سلام آنی بلوچا شاری تربتیا سناگل تربتیا انواری رونکیا نسیمہ سبزلہ تی سلام سربتا منی خیلہ ما دیم ترے یک وزبت یہ نمگا چھ ساری چیزی میسج انگا جاود جن مراکش بار جوڑ کرنے اچھا مارا میسج روان داتا کمر بدل پسینی ریک پشتا چھ مارا یاد کرنے گا ریڈیو کلبا نمشتا کتا السلام علیکم آر بی بلوچ مدام خوش باتے سلام بدے مروچی آپ سرا ترگوش دارگانت بلکل تو تی باز باز منتوار کتو چھ مارا آپ سرا گوش دارگانت نسار میجر جتوی آفز ساجد جاوید جان ہلائی انور بلوچ اسد ورکت منی گوار آرگل دشتی بانک شاری بلوچ رکسار دشتی مہر گل سولانی نسیمہ سبزل شیرین دشتی شیرین گل مہر جان پنسنی والا کوثر کریم ایدان دشتی مہر گل دشتی باس سلام سر بو تو اس سے باس سلامش بدے مراد بخش آپ سریے ایوڑے منی خیلا نا تو کستے ہیں وزبت اگا آستے ہیں مراکش بار جوڑ کرنے بلے نیستا کوثر کریم نوشتک تو سر من دیوانا گوشدار گاؤں تی باز باز منتوار ما وشی بو گائیں ما باز خوشیں کہ تمہیں دیوانا دل گوشے تی باز باز منتوار درمی یک نا تی نمگا پدا کائیں ضمیر کستے ہوتی ہے زندگ بیدار ضمیر سودا ہے جرمکا توپان گناہنی ہیر جی کتک مارا بارین تو کدی لوٹے واجہ وطی دربارا ہر روچ دعا لوٹان چھا قادرین رحمانا منواب تہا گندان شالا تی دیدارا چھا قبر گرو داران چھا دوزہ پہارا چھا قبر گرو داران چھا دوزہ پہارا جزمان کی تو رکھینے کوانے ایکوانے گناہگارا بس ورد بکن دائم چمرو کے گلے ناما بس ورد بکن دائم چمرو کے گلے ناما امروچ جڑکشان بے چو دیگرے استارا قاضی تو کماہاں کن گالاں وطی بے مزا لفظانی سکندر زانت گالانی تی بستارا جی یک برے چیزی میسج استم پدا ہمارا اکشے باہر جوڑ کرنے کے جو تو کوششت کرنے وہاد وطی گامن جنانے مروچی میں ضمیر و ظرف سرگا پتران کو شما بازیں میں گوشتارو کان حیالو لے کر وطی درشان کو تم اقبال چا سر کہن اقبال چا سر کہنا چھے سلام چون ہے سر دیوان باز وشنت سلام چا دشتک محمد میار ریاض منی درستیں مات گوارن سلامت بات تئی سلام سر بوتا منتوار گندل جہلان کیا من مہر جان ملک جان چا سری کر لگا شما ہمارا دل گوش ہے شما اشتر دیوان باز وشن شما باز منتوار گندل جہلان کیا شیچی عبید ناتی پرکا آسومی بلوچی توارا نات تک آستے مراکش بار جوڑ بھی ای گڑی نات بھی شیچی عبید مارا دلگوشن انوار ای رونکا چھے ہر وحدہ کے مردم وطی ضمیر گا
گپاں زورید گڑا آ مردم کدی ہم زندگیا غلط فیصلہ نہ کنت ضمیر اور وعدہ انسانا شر و نیکیں را پیشداری بانو گل زمین دشتی تو سلام دیکھ لوٹتا شیرین دشتی رحیم امراض دشتی رحیم امراض آرگل دشتی نسیمہ سبزل نصیر اللہ بخش مریم بلوچ نسیم محمد اکرا بلوچ صبا ساحر تو سلام سر بتن دیم تر ہمارا میسج روان داتا گل زمین دشتی نبشتے کتا السلام علیکم مردم وحد یک غلطیں کاری کنگا بیت غلطیں راہیا روگا بیت گڑا آیا ضمیر ملامت کنت باز رندہ ضمیر ملامت کن باز رندہ کستے مردم ضمیرہ کستے پادا نچیرہ کنتو وڑ وڑیں سودا جنتے شما گشتے ایوڑ بایدے مبی سلام پا انور بلوچا تی سلام سر بوتان تی باز باز منتور گل زمین گل زمین باز وشی نامی تو ایر کتا اچھا السلام علیکم من مہر گل چا پلے سولانی گوار کو پا میسج کنگا مہر گل تی باز باز منتوار گندل جھولان کی اللہ پاک تر سلامت بکان تو گشتا کے تو گشتا مدام گلو شاد بات ہے دیوان باز وشی انسان شرطرین چیز انسان زمیر ہیں اگر انسان شر بھی ہو زمیر شر بھی گڑا ہر کس آئی را شر گوشی منی نیمگا چی سلام بدے در سنگوش دارو کنا تی سلام سر بوتاں بانوک تی باز باز منتوار گندل جھولان کیا امی پا ما اسلام علیکم من کمبر اکرم چا پولین درمکولا چی آر بی لالا دیوان سک باز وشی تی باز باز منتوار کارندانا تو سلام داتا کامران دادے توارا ناتی کامران دادے توارا نات میں کرن نیستے ما میسج تی مختصر کو تیر ما شرط پہلی لوٹا من عرفان ناس چا پنجگورا چی تو امرا یاد کرتا با تی باز باز منتوار گندل جھولان کیا تو سلام آر بی بلوچ حال کان سر تو جوڑے وشی مراگش باز زیبا ہم تا گن تی وشی آوازا میں لوٹ مسلم عمل آواز ناتی سلام ٹو یو اینڈ ہال عرفان ناز تو امارا چا پنجگورا یاد کرت تی باز باز منتوار ما جوت کنے کے تی ما پرماشا پورا پہ کنے اچھا جاوید جان الہی تئی میسج اتکا ہور ماڑا چی من جاوید جان الہی السلام علیکم چونے وش دیوان واز وشیں کارندان تو سلام داتا یاسین واحد بشیر راج یا یاسین داد محمود بہار اجاز مہر صالح وفا رحیم امراض و یدگا براس و کیستے ہم بلانا تو سلام دیا لوٹتے تھی سلام سر بتم واحد سک باز کم کور مانی بسول اور ماڑا سخی بخش بلوچ بلوچ سلام علیکم چونے جوڑے وشے اللہ تعالی سلامت بکا ہر وڑے ہر ٹائما نشتگن دیوانا دل گوشن تی باز باز منت وار گندل جو ہلان کیا شیچی عبید سلام سرکان جاوید جان الائی یاسین واحد وی دیگر براتانا تو سلام دیکھ لوٹتا براسو امبلانا تی سلام سر بوتان دیم ترہ میسج مارا روانہ تا شاہ فیصل چا گوارکو پا منا آر بی ہچ گوشداروک سلام نکنا اڑے گھلک دار ہیں ترہ جاوید صالح سلام دیے گئے ترہ قدیر واحد سلام دیے گئے ترہ آر بی بلوچ سلام دیے گئے پرچہ کے من کسی گی نامہ نگرہ گوشن کلیں گوشداروں کا سلام ضمیر وحدی کے وطارہ ملامت کنت کت ملامت کت مکہ مزن کے مرتگ زندگ نائنت تو کسانیں گے لگ مکن سلام درود کستے ہیں انسان دلا چی دی ایک بھی زبان چی نا اسی چی عبید انسان شرطرین چیز آئیے ضمیر ان بلے مرچی باندہ مچارے میں تو کا ضمیر ختم انت کوثر کریم تی حیال علی کا مراکش بار جوڑ بتن دیم ترہ میسج سک واز بڑ ڈیو باریا منا کستے ہیں نو نکوشا بیوار کرتا وادوتی اللہ سی نمگر ہو گئے گڈی کستے نات وزبت یا کہ من کبت یا چیزی بھی جاوید جانا گیچین کو دشمی واسطہ ہوتی ہوتی کہ رکشے مردمانی حیل داریا بکنے اما مردمانی کیا نی زند شمی گمہ ہم گرنچہ ہوتی دعا ہانی تو کا منا یاد بکنے زندگ بین گندگ بین دیم پا دیم نندگ بین بلے سفر سفر انت اللہ باوٹ یا خدا